بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی بابرکت ݙینہوار ہے اڄ۔ 1 تاریخ ہے محرم الحرام دی، 27 تاریخ ہے اڄ جون دی، 13 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں دے کول وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ تساں ڄاݨدے ہوسو، سمجھدے ہوسو کہ محرم الحرام انتہائی احترام اور عقیدت دا تقاضا کریندا ہے۔ اساݙی گفتگو دے وچوں، اساݙے ڳالھیں دے وچوں ایندا احترام نظر آوݨا چاہیدا ہے۔ خاص خیال کریسو بحیثیت مسلمان۔ ݙوجھی ڳالھ ہے محرم الحرام دے حوالے دے نال اڄ ہک عظیم ہستی دا انتقال ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سسر، ݙوجھے خلیفہ راشد، میݙی مراد ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، اڄ دے ݙینہہ جام شہادت نوش کیتے۔ 26 ذی الحج کوں فیروز ابو لؤلؤ، جیڑھا ہک مجوسی غلام ہا، انہیں آپ دے اتے قاتلانہ حملہ کیتے۔ فجر دے ویلے 26 ذی الحج کوں، ترائے ݙینہوار 29 تاریخ تک آپ زخمی رہ ڳئن۔ 1 محرم کوں جام شہادت نوش کیتے نے اور ایں دنیا توں برقع وٹا ڳئن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بنیادی خصوصیت ہے عدل و انصاف۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جیڑھے جیڑھے دائرہ اسلام وچ داخل تھئن، اوں کنے پہلے پتہ کیا ہوندا ہا؟ لک لک کے مسلمان نمازاں پڑھدے ہن، گھڑے دے وچ لک لک کے اذاناں ݙیندے ہن۔ جیڑھے ݙینہوار آپ نے اسلام قبول کیتے، آپ تلوار چا کے کھڑے تھی ڳئن، کعبہ بیت اللہ دے اتے حکم ݙتے نے حضرت بلال مؤذن رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کوں کہ کعبے دی چھت دے اتے چڑھ کے اڄ اذان ݙے۔ جیڑھے ویلے مکے والے سݨیے کھلے عام اذان تھیندی ہوئی، اڳے تاں کائنا ہا نا رواج، کئی لوگیں واشگاف الفاظ وچ اے آکھیے کہ لڳدے اڄ عمر جیڑھا ہے مسلمان تھی ڳئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انتہائی جرات مند، انتہائی منصف مزاج اور ہک اچھے منتظم ہن۔ ٻہوں سارے ایسے کم ہن جیڑھے آپ رضی اللہ تعالیٰ عنہ نے شروع کیتن۔ اڄ کل دے ٻال نہیں سمجھیندے، اساں ݙٹھیاں ہن، سݨیاں ہن، شاید تساں ڄاݨدے ہووو، چنگی سسٹم آ جیڑھا، یعنی ٹیکس اڳاڑݨ دا ہک خاص طریقہ جینکوں چنگی آکھیا ویندا، اے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨے دور خلافت وچ شروع کیتی ہے۔ پولیسنگ دا نظام، مجرمیں کوں پکڑݨ، انہیں کوں قابو کرݨ، ایندے واسطے پہلے کوئی ادارہ کائنا ہا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پولیسنگ شروع کیتی ہے۔ محکمہ پولیس دا ایجاد کرݨ والے آپ رضی اللہ تعالیٰ عنہ ہن۔ ہجری تقویم جیڑھی پڑھدو، سن ہجری، ایں ہجری تقویم کوں، سن کوں رائج کرݨ والے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨے دور خلافت دے وچ ضلعی سطح دے اتے عدالتیں دا قیام عمل وچ آندے اور قاضیاں دا وظیفہ جیڑھا ہے او باقاعدہ ماہانہ مقرر کیتا ڳئے۔ اوندے علاوہ عرب دے وچ پہلے جیل دا تصور کائنا ہا۔ ہݨ کوئی عوام دا، کوئی ریاست دا مجرم ہے، تاں اوکوں کتھاں رکھیسو، ٻلھیسو؟ اوندے واسطے جیل سسٹم جیڑھا ہے، او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے نافذ کیتے۔ ٻہوں ساریاں ڳالھیں ہن، انہاں دی شخصیت ڈسکس کرݨ پئے ونڄوں تے پچھے ٻہوں سارا وقت درکار ہے۔ بہرحال، ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ تساں میکوں اے ݙساؤ، اپݨی زندگی دے وچ کݙہیں بے وسی ݙٹھی وے؟ لاچارگی، مجبوری ݙٹھی وے کݙہیں؟ کائن وے ݙٹھی؟ میں تہاکوں ݙو واقعات سݨوینداں، جیندے نال تساں ایکوں ݙیکھسو وی سہی، ایکوں محسوس وی کریسو۔ میݙے علاقے دے وچ ہک علاقہ سخی سرور، اتھوں پہاڑیں دے اتے جیڑھے ویلے بارش تھیندی ہے، ہک نئیں نکلدی ہے۔ او اتنی تیز ہوندا ہا، اساں بچپن دے وچ سݨدے ہاسے کہ زائرین ویندے ہن ٹریکٹر ٹرالیاں دے اتے، انہیں دیاں ٹریکٹر ٹرالیاں او پاݨی لوڑھ کے گھن ویندا ہا۔ کہیں ویلے سݨدے ہاسے اتنے بندے فوت تھی ڳئن، کہیں ویلے سݨدے ہاسے اتنے بندے لڑھ ڳئن۔ اچھا، چھرکی دے وچ اساں سوچیندے ہاسے یار، انہیں کوں پتہ نہ لڳدا ہوسی، پاݨی آندا ہویا نہ ݙسدا ہوسی، یا پاݨی اتنی طاقتور ہوندے، بندیاں سمیت ٹریکٹر ٹرالی کوں لوڑھی ویندے۔ او ہوندا ہا، بالکل ہوندا ہا۔ ہݨ اوں رستے دے اتے، سیلابی گزرگاہ دے اتے پل پا ݙتی ڳئی ہے تے بندے محفوظ تھی ڳئن۔ میں تہاکوں گھن کے ڄلدا پیاں سوات کے پی کے دے وچ، کے پی کے سوات دے وچ 22/8/2022 دے وچ ہک سانحہ تھیا ہا۔ ایویں پاݨی دریا دا اچانک آ ڳیا، پنج بندے ہک چٹان پہاڑ دی چھوٹی جہی دے اتے چڑھ تے کھڑ تھین۔ پاݨی انہیں کوں نکلݨ نہ ݙیندا، ایݙے اوݙے نہ ہن ونڄ سڳدے۔ لیکن بدقسمتی اے، انہیں کوں ریسکیو نہ کیتا ڳیا، او شودے لڑھ کے مر ڳئے ہن۔ ولا کل دے ݙینہوار اے سانحہ تھئے کہ سیالکوٹ او ڳئی ہوئی ہک فیملی، جیندے 15 افراد ہن، ٻال وی ہن، خواتین وی ہن، وݙے سارے جوان وی ہن۔ سیر دے اتے ڳئے ودے ہن، دریائے سوات دے کنارے دے اتے ٻہہ کریں ناشتہ ٻیٹھے کرن ہن۔ ڈی سی سوات دے مطابق دریا دے نیڑے ونڄݨ دے اتے دفعہ 144 نافذ ہے۔ ہݨ پچھݨ والا تاں کوئی کائنی پاکستان دے وچ، ماشاءاللہ۔ تو ناشتہ پوائنٹ جیڑھا بندہ لائی پیا ہا، اونکوں تاں کوئی پچھے ادا، جیڑھے ویلے ہے دفعہ 144 نافذ، توں اتھاں لوکاں کوں ٻلہا کے ناشتہ کیوں ݙیندا پئیں؟ خیر، اے ہک علیحدہ ڳالھ ہے۔ اساں ڳالھ کرݨی ہے بے وسی دی، لاچارگی دی۔ او بندے ناشتہ ٻیٹھے کرن ہن۔ ٻال انہیں دے چھوٹے سیلفی گھنݨ پاݨی دے وچ ڳئے ودن۔ پاݨی اوں ویلے بالکل چھوٹا ہے، معمولی ہے، لیکن یکدم ریلا آ ڳئے۔ انہیں کوں قابو کرݨ واسطے، ٻالیں کوں کڈھݨ دے واسطے وݙے سارے وی دھرک پئن، لیکن پاݨی شدید تھیندا ڳئے۔ بجائے پچھوں تے ول کے نکلݨ دے، ہک چھوٹا جہاں چٹان آنگوں آکھ گھنو، ٹبہ آکھ گھنو، پتھریں دا کٹھ آکھ گھنو، ہوندے اتے او چڑھ ڳئن کہ بھئی حالی تے اپݨے آپ کوں بچاؤں۔ ترائے بندے ٻئے، 15 بندے او ہکے خاندان دے، 18 بندے ہݨ او چھوٹی جہی چٹان تے کھڑن تھئے۔ ریسکیو کوں فون کیتا ڳئے، لوگ ہی تماشا ݙیہدے کھڑن۔ لیکن 2 گھنٹے گزرݨ دے باوجود ہی ریسکیو نہیں پہنچ سڳی۔ اور حالات اس قسم دے ہن، ریسکیو دی موجودگی دے وچ او بندے ہک، ݙو، ترائے تھی کے لڑھدے رہ ڳن۔ ہݨ میکوں اے ݙساؤ، تساں ایں بے وسی کوں مائنڈ which رکھو، تساں کھڑو تھئے، موت سامݨے وے، صاف نظردا وے، پاݨی دی سطح اچی تھیندی آندی ہے، یا اے پتھر ہولے ہولے کھسکدے ویندن، اساں ڈھاہݨے، لڑھ کے مر ونڄݨے۔ بے وسی دی انتہا اے ݙیکھو کہ لوگ ہی تہاݙے ارد گرد کھڑن تھئے۔ ریسکیو جیڑھا محکمہ بندیاں کوں بچیندے، او وی موجود ہے، تہاکوں بچا کوئی نہیں پیا سڳدا۔ لیکن بے وسی دی اے انتہا ہے کہ تہاݙے سامݨے، پتر دے سامݨے پیو لڑھیا ویندے، بھرا بھیݨ دے سامݨے لڑھیا ویندے، بیوی دے سامݨے شوہر لڑھیا ویندے، کوئی کہیں کوں بچا کائنی پیا سڳدا۔ ترائے بندیاں کوں ریسکیو کر گھدا ڳیا ہا، 15 بندے جیڑھے ہن او لڑھ ڳئے ہن، انہیں کوں نہیں بچایا ونڄ سڳیا۔ ست آدمی دیاں لاشاں مل چکین، باقی لاشاں وی حالی تک نہیں ملیاں۔ اینکوں آہدن بے وسی۔ بے وسی دا ݙوجھا قصہ تہاکوں سݨوینداں۔ ہک بندہ ہے ساݙے قریبی شہر داجل دے وچ، ذات دا کمبھار ہے۔ شادی شدہ ہے، ݙو ٻال ہن سی، غریب آدمی ہے۔ اوندا اثاثہ میݙا خیال ہے ہک گھوڑا ہے، ہک ریڑھا ہے۔ داجل دے وچ پاݨی دا اکثر مسئلہ رہ ویندا ہے۔ پاݨی دی پائپ لائن خراب تھی ڳئی، کہیں ویلے بجلی the matter کٹیج ڳیا۔ پچھے داجل دے لوگ جیڑھے ہن، او کینے دے وچ پاݨی مل دا بھریا ہویا گھندن۔ اوندا کم ایہو ہا، کینے دے وچ پاݨی بھر کریں لوکاں کوں گھر سپلائی کریندا ہا، چار پیسے کمیندا ہا تے گھر کوں چلیندا ہا۔ 15 کوں کال ویندی ہے کہ سئیں ہک بندہ ہے نہر دے وچ موا پئے، گھوڑا وی موا پئے۔ پولیس آندی ہے، شناخت کریندی ہے کہ فلانا بندہ ہے، اے کمبھار ہے۔ ہݨ ایندے وچ بے وسی کتھاں ہے؟ بے وسی ایندے وچ اے ہے کہ ورثا نے پولیس کوں ہتھ ٻدھ کے عرض کیتا ہے کہ سئیں اساں کوئی کارروائی نہیں سے کرݨ چاہندے، نہ اساں پوسٹ مارٹم کرواوݨ چاہندوں۔ ساݙا بندہ ساکوں ݙیو، اساں ایکوں تدفین کریندوں، اللہ اللہ خیر صلا۔ بے وسی دی انتہا ہے۔ میں خبر ݙیندا پیاں پچھلے ݙینہہ کہ 5 ݙینہہ ہک آدمی کوں سزا ملی ہے عدالت دی طرفوں، او اوں سزا کوں معطل کرواوݨ چاہندا ہا، اوندے خلاف اپیل کیتی اس۔ بندے سوچیندن کہ ساݙے اتے ہک داغ نہ لڳا ودا رہوے، اساں ایں کیس they وچ اپیل کریندوں۔ اوہا اپیل چلدیاں چلدیاں 6 سال لڳ ڳئے۔ جج صاحب وی معذرت کریندا پیا کہ سئیں عدالتی نظام دی وجہ نال تہاکوں 5 ݙیہاڑے جیل وچ ٻہݨا، اپݨی ڳچی دے وچوں کڈھویندے کڈھویندے 6 سال لڳ ڳئن تہاکوں۔ ہیں سارے سسٹم کوں ݙیہدے ہوئے لوگ اپݨے واسطے انصاف ڳولݨ دی کوشش ہی نہیں پئے کریندے۔ ہک آدمی جیندا کل اثاثہ ریڑھی ہے یا گھوڑا ہے، اوندے اتے پاݨی ویچ کریں تے اپݨے گھر کوں چلیندے، اپݨے ٻالیں دا پیٹ پلیندے۔ انہیں سوچا ہوسی کہ اساں کوئی کیس کریندوں، روز اساں کوں انکوائریاں تے سݙیسن، روز اساں کوں راجن پور، دیرے، پتہ نہیں کتھاں کتھاں ونڄݨا پوسی۔ کیویں چلسی اے سسٹم؟ اساں کنے تاں کشا کائنی، اساں کنے تاں کرائے کائنی انہیں شہراں دے وچ ونڄݨ آوݨ دے۔ کیوں گھلیجوں؟ جبکہ ملݨا ہی کشا کائنی۔ سسٹم اے ساݙے ملک دا کہ کیمرے دے تلے واردات تھیندی اے، اوہا ہی نہیں ٹریس تھیندی۔ اے تاں ولا وی ہک اندھا وقوعہ ہا۔ ہݨ تساں سوچ سڳدو سمپلی کہ آدمی کوں چہرے دے اتے تھوڑیاں جہاں چوٹیں دے نشان ہن، کٹ ہی کائنی، ایویں لڳدے کہ جیویں سٹ لڳی کھڑی ہووے۔ اچھا، بندے آہدن کہ گھوڑے کوں لت ماری ہوسی، اوندی وجہ نال ایندی ڈیتھ تھی ڳئی۔ ٹھیک ہے، من گھندے ہیں۔ گھوڑے کوں کائیں مارے؟ گھوڑا کیوں موا پیا ہا؟ اے ہک سوال ہے نا، ایں ڳالھ کوں ڳولیا تاں ونڄ سڳدا ہا، لیکن اے بے وسی دی انتہا ہے کہ ورثا نے اڳوں دے اتے ٹرݨ دا سوچا وی نہیں۔ انہیں کوں پولیس والے لاش ݙتی ہے، انہیں جنازہ پڑھے، جنازہ پڑھ کریں آرام نال تدفین کر کریں گھر ٻیٹھن۔ ٹھیک ہے، انہاں دے مائنڈ which ہوسی کہ قیامت والے ݙینہوار اللہ شاید انہاں انصاف ݙیوے۔ کیا تھئے اوں بندے دے نال، کیویں تھئے، کائیں کیتے، اینکوں انہیں شودیاں ڳولݨ دی زحمت ہی نہیں کیتی۔ یار، میں اللہ تبارک و تعالیٰ دی ذات کنے معافی منگداں کہ اللہ کݙاہیں کہیں کوں اینجھا بے وس نہ کرے۔ اے بے وسی تہاݙے یا ساݙے اتے نہ آوے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش رکھے، تہاݙے مال رزق دی خیر ہووے، تہاݙے شان شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔